گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ مستونگ ءِ گرد کاپ ءَ شہید بوتگیں ڈی ایس پی ءِ نماز جنازہ فیاض سنبل پولیس لائنز کوئٹہ ءَ ادا کتا۔ نماز جنازہ ءَ پد شہید ڈی ایس پی ءِ میت آئی ءِ ہندی دمگ ءَ دیم دیگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ سریاب کسٹم نزیک ٹرک ءِ ٹکر ءَ چہ موٹر سائیکل سوار یک مردم بیران، جبکہ یکے محفوظ۔ پولیس ءَ ڈرائیور حراست ءَ زیران ءَ ٹرک قبضہ ءَ زرتا۔ لاش ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ ہژدری کاروائی ءَ پد کہول ءِ حوالہ کنگ بیتگ۔ آرمی چیف فیلڈ مارشل سید عاصم منیر سرکاری تر ءُ تاب کتا۔ تر ءُ تاب ءَ مصری وزیر دفاع ءُ دفاعی پیداوار جنرل عبدالمجید ءِ مصری افواج ءِ چیف آف اسٹاف لیفٹیننٹ جنرل احمد خلیفہ فتحی ءَ گوں گند ءُ نند کتگ۔ I S P R ءِ ردا گند ءُ نند ءَ دمگی سلامتی ءِ جاورحال ءُ دو نیمگی دفاعی کمک ءِ سرا گپ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ ٹی ایل پی ءِ سرا بندش جنگ منظوری دیگ بوتگ۔ کابینہ ءَ باضابطہ کاروائی ءِ واستہ وزارت داخلہ ءَ فرمان شنگ کتگ۔ بنشون ءِ ردا سفارش پنجاب ءِ سرکار ءَ کتگ، چرشی ءَ پد معاملہ کابینہ ءِ دیوان ءَ پیش کنگ بوتگ۔ بلوچستان ءِ دمگ قلعہ سیف اللہ اسپن غر ءِ جنگلات ءَ آس چست بوتگ۔ پی ڈی ایم اے ءِ ردا آس ژوب ءِ کوہ ءِ دمگ ءِ نیمگ ءَ روگ ءَ۔ پی ڈی ایم اے ءِ حکام ءِ گوشگ ءَ ٹیم فائر بال ءَ گوں قلعہ سیف اللہ ءَ روانگ بوتگ۔ کے پی کے ءِ ضلع ٹانک ءَ گوستگیں شپ ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں گرلز پرائمری اسکول بمب ءَ گوں تراکینتگ۔ ناشرکار ءَ اسکول ءِ ماڑی ہم بمب نصب کتگ۔ تراک ءَ چہ اسکول ءِ ماڑی سرجم ءَ تباہ بوتگ۔ دمگی عمائدین ءِ ردا تیوگیں ضلع ءِ امن ءُ امان ءِ جاورحال ہراب انت۔ آزاد حکومت ریاست جموں کشمیر ءِ قیام ءَ 78 سال سرجم بوتگ۔ کشمیری عوام مروچی یوم تاسیس جدید عہد ءَ گوں برجم دارگ ءَ انت۔ مروچی روچ تحریک آزادی کشمیر ءُ تکمیل پاکستان ءِ واستہ جدوجہد کنوکانی عظیم شہداء قربانی خراج عقیدت پیش کنگ بیت۔ مزن وزیر شہباز شریف ءُ قطر ءِ وزیر تجارت شیخ فیصل بن ثانی گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دو نیمگی تجارت، سرمایہ کاری، اقتصادی کمک ءِ دیمروی ءِ سرا تپاک کنگ بوتگ۔ مزن وزیر ءَ گوشتگ، پاکستان ءُ قطر ءِ سیادی مشترکہ عقائد، اقدار ءُ باہمی احترام ءِ سرا مبنی انت۔ دو نیمگی سیادی ءُ قطر پاکستان ءِ ہاسیں شراکت داری ءَ بااثر دمگانی ثالثی۔